لا وخري، تعالي. هذا الذهب حقها، مسكينه، sorry. خذي هذا ذهبك، ها، الله يجزاك، خذي. شكراً. وهذه بابا. هذه دحين فلوسك 65,000، بكره ودي بنك 60,000، وهذه يسولي 5000 ريال، وروحي اشتري لامك، اشتري جوالك، ظبطي امورك، ونسفرك بعد يومين 3 ايام، خلاص؟ اهم شيء ان شاء الله يا متابعين العيد تحصلوا عند امها وابوها العيد ان شاء الله، انك تعيد عند اهلك. شكرا. وهذه بابا. الدموع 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 على عيونها، مسكينه. شكرا. عشرة شكرا عمر. مالك وهذه العقار. رسالة شكراً لكل كله. واحد، الكل واحد كله عندك طيبة. اسمع، اي انسان عنده عامل اجنبي، عنده عامل اشتغلوا عنده، اعطيه مستحقاته، اعطيه راتبه، عشان الله ييسر عليك ويفرج همك ويقضي دينك ويوسع لك في رزقك. لا تستغل العامل، تروح تخلي الاقامه تخليها عليه، تجديد الجواز تخليه عليه، تذكرة السفر تقول النص بالنص. لا، الحمد لله، تذكرة السفر عند ملك العقار، تجديد الجواز عند ملك العقار، الإقامة عند ملك العقار، الذهب ما شاء الله تبارك الله، هذا هو أعطيناها إياه. الحمد لله. ليش؟ لأنك أنت الآن لما تعطي الإنسان حقه اللي عندك عمل في السعودية، سواء في دول الخليج ولا في السعودية ولا في أي مكان في العالم، هذه رسالة للناس اللي برا، يعرفوا أنك أنت إنسان وطني 100% وتخاف الله عز وجل. والحمد لله رب العالمين، أنا أمثل وطني، أنه أي إنسان اشتغل عندك أعطيه حقه. الرسول صلى الله عليه وسلم أعطي أجير حقه قبل أن يجف عرقه. وهي من أول سوريا تقول أنا يا بابا ما ابغى اخذ راتب، اخليه عندك، اخليه عندك، وسبحان الله ربي جابه عند ملك العقار. الحمد لله، أنا مبسوط بابا، في شيء كويس، في شيء أعطاه، ما في مشكلة، الحمد لله، ألف ألف شكر عن مالك العقار. ورحتي عمره. وديت عمرة واللي راحت عمره مرتين ما شاء الله تبارك الله، وامورها طيبه. اثنين مرة. الحمد لله. أيوة. وكله طيبة الحمد لله، وماما كويس. وسولي، ابى اقول لك على عايشين حاجه. كويس. اسمعيني، المقطع هذا يا سولي، لما تروحي هناك ارسل لك المقطع على جوال اخوك. رقمي انا الواتساب يا سولي 009665053671999، الرقم الدولي هذا رقم ملك العقار. طبعا انا الحمد لله بكل تواضع اعطيكم رقمي، ما عندي مشكله، حتى لو ان شاء الله يتواصلون عن بنغلاديش، من الهند، اي مكان في العالم، حياكم الله ويا هلا ويا مرحبا فيكم. الحمد لله كله تمام. سماح يا سولي. ما لو انا في غلط سماح. لا لا، ما في غلط. لو والله. غلط، لو لا، مدام، اسمع، لو مدام في غلط سماح. لا، ما في. لو اسيل في غلط سماح. كله طيبة والله. لو احمد في غلط سماح. ما في شيء. برضو الحمد اسمع لله. سولي، برضو اي انسان كله اخوان متين. خلاص. اخوات، كله ما في زعلان. لا لا. ما.